السلام علیکم گل چاروکاں، سریپائی 1، اشی نام گوشگ ءِ مطابق سریپائی 1۔ آکسیجن ہم لوٹی، چی کہ برزیں۔ دموں بند بی۔ جیپا و مارا کشت۔ جیپا مارا انچو کو کہ اللہ دہا جتی و بیستا پروشتی۔ گوما نبی، گوما نبی۔ جاگہ بس بچارے۔ جالا جیپا۔ ما چونے سک برز اتکگیں، جمبرانی توکا ایں تو بگوش۔ اے مئے ٹیمے ہاں۔ ٹیم کہ ہستیں، شوقیں وڑیا روگا ایں، شوق انجوائے کنگے۔ گھوڑا۔ پیسے مناسب کر دو، گھوڑے یار، 10 گھوڑے لے جائیں گے۔ استاد، اچھا استاد۔ ٹاٹا۔ ٹاٹا۔ السلام علیکم۔ ہاں صاحب۔ ٹیم، ٹیم، ٹیم پارٹی۔ نہ، نہ، لگ نزدیک ہے، لگے 5 منٹ لا۔ فرید۔ گھوڑا والا۔ اے وہ۔ مکران، مکران، اے چراغ۔ مکران، مکران۔ اسی میں ایر کا الٹا سامنے سے اتریں گے ہم۔ یہ تو یہ چڑھائی ہے تو۔ اے گاؤں ہے، اے اتکگاں۔ اے یک گاؤں ہے۔ بلے مکشی گروپ پیسہ وہ بیا ہے نا۔ بلے وقت آئے ہیں، وتی حساب آئے گے ہم۔ تستگا بلکہ سلو سلو آئے گے ہم۔ ایشانی لوگ سب آئیں گے، آپ ایک جگہ رکو، سب آ کے وہیں پہ رکیں گے۔ یہ اچھا ہو جاؤ۔ ہاں۔ اچھا، اچھا۔ اے، کم خان، ادھر آؤ، چیز دیتی ہوں، ادھر آؤ۔ او بچی۔ اللہ شو، ادھر آؤ، ٹافی دیتی ہوں۔ سلام پارٹیاں، مکران یوٹیوبر داد۔ پدا ما استاد انیتا ما بنی۔ دادیں استادیں۔ چاروکانی واسطہ میسج چی گوشے؟ ما ہمے گوشگ لوٹاں کہ وتی مقصد ءَ پہلا بسمجھتاں۔ اگاں شما ڈیجیٹل پلیٹ فارم ءَ یوز کنگ ءَ اتاں، انچو یوٹیوب بہ بی یا دگہ بھی پلیٹ فارم بہ با، گڑا آئین توکا بیائے کار بکنے۔ پرچہ مئے باندات ہمیشی ٹیکنالوجی سر اگر ما کار کنیں، ما جلدی دیمروی کنیں۔ اور اے رندی اولی رندی کہ ما بلوچستان یوٹیوبر گروپ ءِ گنا ٹور ءَ اتکگوں، منا سک باز وش بئیگی۔ ما و باز ایڈونچر ٹرپ کناں، بلے اے چکری ایشانی گما ٹرپ ءَ منا باز وش بئیگی کہ من وتی بلوچ کمیونٹی ءِ گما ما یک ٹرپے آرگنائز کتا۔ اور ما شمارا ہمے میسج دیگ لوٹاں کہ شما بھی وتی ٹیلنٹ ءَ ظاہر بکنے، دیما بیائے، شیئر بکنے تا۔ اگاں شمئے توکا ٹیلنٹ است، آیاں شیئر بکنے تاکہ یوٹیوب ءِ ذریعہ دگہ یکی بسیکی۔ چیا کہ یوٹیوب ءَ انچیں ذریعہ کہ آ مفت ءَ ما یک دومی ءَ کلاس بھی دات کنیں۔ گڑا او ایشی دومی ہبر بہرام ءَ سپورٹ بکنے تا، بہرام ءِ چینل توکا بازیں شریں کانٹینٹ استا، ایشی سپورٹ بکنے تا۔ منت وار شمے باز باز۔ منت وار تئی، لکھ منت۔ زاول، تو اشکتا یک تنقیدے مئے پشت بیگ ءَ۔ بلوچ جاگہاں پیش بداراں، بزاں ہنکیناں، بازار جیسے کہ جیونی، منی ہیالا اے جاگہ ما درو کور کتگاں، تو چی گوشے؟ جاگہ درستیں جاگہ ما کٹینتگاں، اول گپ ایش انت شمشے بلوچستان ہنکیناں پیش بدارے۔ شری بلوچستان ہنکیناں پیش دارگاں، ما بلوچستان چکاں، ما بودو یلاں، مرجگے رواں۔ لازم۔ شما درستیں جاگہ پیش داراں۔ نو ما کہ ادا کائیں، ما چی بکنی؟ ویڈیو ہر رو یکیں جاگہ، یک گپے ایڈ کنگ لوٹاں۔ ہر رو ما یکیں جاگہ برو، گوادر، گوادر، گوادر۔ درو گوشاں۔ واللہ، ایشی ترا گوادر پیش داراں۔ ادا بھی کائے شمے تنقیداں، آنگو بھی کائے تنقیداں۔ آنگو کرا شما شے اینو بلوگاں، ڈنی مردمی کہ شمے مشینہ وشتر پیش داری، مے کار نہیں، مے کرا چیز نہیں، مارا سپورٹ نہ رسی، مارا مردم نہ چاراں زیادہ، سبسکرائب نہ کناں۔ چینل ہم چو گیشتر مردم چاری کہ سبسکرائب نہ کن۔ آؤ۔ چیزی کہ دلبڈی برسی مطلب کار شتر با۔ ما لوٹیں مارا بلوچ دلبڈی بدیاں، بلے مارا انگا شما کائے ایر نو بارے۔ فیس بکی دانشور مردہ آباد۔ بازی نہیں درکے مزانا مئے واسطہ تنقید ہے۔ ہنی ما شمارا اے چیزاں پیش داریں۔ ما شمے ذہن پریش بی بی۔ ما شمارا گوادر پیش داشتا، پسنی پیش داشتا۔ ما تکے ہوتلا شتگاں۔ ما انجوائے کت نہ کناں، ما بھی انجوائے کت کناں، ما شما، ما چی کو ویڈیو بنانگاں۔ شما بیچارے کو۔ شما بیچارے، شما دگہ گپے گوشاں۔ ما کہ کائیں دگہ جاگہے یا جیسے کہ کشمیر ما کائیں یا گپے کنیں، ہمے بلوچی شمئیگیں۔ شما بایدیں شمارا پراؤڈ فیل بہ بی کہ تئی آواز کشمیر توکا ہستیں۔ اے گپایاں اگاں جنین زالبولے مارا گونے، آ وتی دوچ توکا ایں، آ وتی کلچر توکا ایں، وتی کلچر توکا ایں، تئی کلچر پروموٹ بیتیں۔ ادا چا ما شمے واسطہ ہچو محنت کنیں، مئے آواز شتا، آکسیجن نیستیں۔ گپ نبی، گپ نبی۔ مئے نوکیں یوٹیوبر انشاءاللہ مکران گروپ توکا انشاءاللہ ایڈ باں۔ مائیکان اینڈ مازیب چینل نام ہمیشیں، لنک ما وتی ڈسکرپشن ءَ دیاں، لازم بروے وزٹ بکنے اور سبسکرائب بکنے، کمنٹ، لائک، شیئر بے حال مہ بے۔ ویو ءَ بچارے، شوقیں ویو، ادا پچے بنائینتگے۔ انگریز ہوں اتکگ تا۔ سک وشیں، خوبصورتیں، ڈولداریں جاگہے، ذہن میں پریشیں، سکون ایبل جاگہے۔ زاول، جگہ۔ سکون ایبل جاگہے۔ بیسٹ، ما آخری لیول سکون ایبل جاگہے۔ ہچ گوشت نہ کنے، لفظ تئی کم۔ تا ہمچو تعریف بکنے کم ایں، بہرحال۔ مطلب، مروز تو کو جنت ہمیشی، کسے نہ ایستگا۔ سک وشاں، ما ہچو جاگہ کہاں، شمے تنقید مارا بڈاں، ما ہمے واسطہ دور کائیں، ما شے بلوچ قوم تنقید، مئے سرا چی بچوٹاں، ذہن فریش کنیں۔ اے، یا اللہ، یا اللہ خیر، یا اللہ خیر۔ چکر میں مت جائے گا۔ ہاں۔ بیٹھے تھے، اسی میں بیٹھ جائیں بس۔ اپنے یہ سنا بھی گھومے ہیں، پھر بھی آتے ہیں گھوم کے۔ امید کناں شمارا منی اے ولاگ دوست بیت، آواز خرابی ءَ گوں ما معذرت لوٹاں۔ و مرچی ما سوات آیاں، سوات ءَ چہ بعد ما فارغ باں، شوقیں ولاگ درو کاینت۔ انشاءاللہ ادا چہ ولاگ ءَ ختم کنیں، بارام خان ءَ اجازت بدیے، ہر کجا سلامت باتے، وتی جند ءِ خیال ءَ بدارے، لوگ ءِ خیال ءَ بدارے، ہمسایگانی خیال ءَ بدارے۔ خدا حافظ۔